ان جي ڪري 5 لک رپيا رکيا. دنيا داري زخمي، عبدالرحيم 2 لک رپيا، منظور 2 لک، رمضان 2 لک، رمضان 2 لک، ڌيء قربان جي 4 لک، ڌيء قربان جي 12 لک رپيا، زال دوست بخش 4 لک رپيا، حسين بخش جا 2 لک، جاگن جا 2 لک، قاسم جا 2 لک، اويس 2 لک رپيا، شڪيل زخمي 2 لک، انيس 2 لک رپيا، گلزار 6 لک رپيا، نعيم جا 2 لک، نصرالله جا 2 لک، انسان جا 2 لک، اشفاق جا 6 لک، لقمان 2 لک، باجل 2 لک رپيا، عادل 2 لک، زال لچن جا 4 لک رپيا، پوٽو زخمي جا 7 لک رپيا. 7 ڪروڙ 67 لک 50 هزار رپيا جوڻيجا برادري جو انهن جو عيوضو ۽ 70 لک رپيو زخمين جو، مجموعي طور تي 8 ڪروڙ 37 لک 50 هزار رپيو جوڻيجا برادري جو ڏنڊ ڪروڙا برادري جي مٿان. ان ڪروڙا برادري عورت زال ڏنو، ان جا 5 لک 50 لک رپيو، بدر ولد برن جا 25 لک، سعيد 25 لک، ابراهيم گلزار 25 لک، ارشاد جا 25 لک، محمود رمضان 25 لک، عبدالوحيد 25، لياقت 25، نذير احمد 25، برڪت 25، جان محمد ولد بدر جا 25، احمد علي ولد هوت 25 لک، نادر ولد سعيد 25 لک، اعتبار ولد رسول بخش 25 لک، معشوق ولد ڏنو 25 لک، رياض ولد اعجاز 25 لک، اظهر ولد گلزار ان جو گروپ ڪرڻو هيو، ان جا 37 لک 50 هزار، الطاف ولد 25 لک، مور ولد ڪانڊيرو، فيصلي جي تاريخ مقرر ٿي هئي، ان کان بعد ان کي ماريو ويو، ان جو عيوضو 35 لک رپيا. زخمي ڪلهوڙا برادري، دلدار جا 6 لک، اظهر جا 2 لک، غلام مصطفيٰ 6 لک، رفيق جا 2 لک، رياض جا 2 لک، فاروق جا 2 لک، بچل 6 لک، معشوق 2 لک، رمضان 6 لک، اعتبار 2 لک، نادر 2 لک، معراج 2 لک، اصغر 2 لک، قربان جا 6 لک، علي ڏنو 2 لک، رشيد 6 لک، زاهد 2 لک، شبير 6 لک رپيا، منٺار 6 لک. صابر زخمي 6 لک، عبدالوهاب جا 6 لک، ماجد ٻه دفعا زخمي ٿيو هيو، ان جي ٻانهن ختم هئڻ 12.5 لک رپيا. عباس 2 لک، فريد 2 لک، پراڻو 2 لک، ڪفايت 2 لک، راجا 2 لک، بدن 2 لک، مريد 6 لک، سليمان 12 لک 50 هزار وصيت هو، بچل 6 لک. زخمي ڪروڙا برادري 1 ڪروڙ 31 لک ۽ خونن جو عيوضو 4 ڪروڙ 23 لک 50 هزار رپيو. ۽ 1 ڪروڙ رپيا جرمانو آهي جوڻيجا برادري مٿان جيڪي ڪروڙن جي گهرن کي باهيون ڏنيون ويون، انهن جو نقصان ٿيو، ان نقصان تمام گهڻو هيو پر 1 ڪروڙ رپيو چڪايو ويو. مجموعي طور تي 6 ڪروڙ 53 لک 50 هزار رپيا ڪروڙا برادري جو ڏنڊ جوڻيجن جي مٿان. ست ماڻهو سان نه مارايو آهي. سڪندر جوڻيجو زخمي ٿيو، اسپتال داخل ڪيو ويو. ڏيڍ مهيني کان پوء اسپتال مان فوت ٿيو. ان جي ساک سندس ڀاء مرتضيٰ تي آهي ته اهو ڪروڙن جي فائرنگ ۾ گولي سبب مري ويو. جي ساک کڻي ٿو ته پوء ان جو عيوضو مقرر ٿيندو. نور احمد خان جو 3 ڪروڙ 701 لک ٽوٽل نقصان مجموعي طور تي 10 لک رپيا. جيڪي عورتون همراهه آهن، انهن جي ساک مڙس تي مڙس ڪندو منهنجي زال کي ٽيپ هيو ته انهي جو 12.5 لک رپيا عيوضو وڌايو ويندو.